سنڌي جيڪو ڄٽ سنڌي آهي نه، ڄٽ آئون اڻ پڙهيل کي ڪونه ٿو چوان، ڪيترا اڻ پڙهيل ماڻهو دانا هوندا آهن، ڪيترا پڙهيل ڄٽ هوندا آهن. سنڌي جيڪو ڄٽ مائنڊ سيٽ آهي نه، وڏيري جو مائنڊ سيٽ، اهو ڄٽ چوي ٿو ته مائي آهي منهنجي ملڪيت، مائي آهي دنبو، مائي آهي وڇ، مائي آهي رڍ، مائي آهي ٻڪري. منهنجي ٻڪري ڪونه چئبو آهي، بابا تنهنجو مال منهنجي زمين ۾ ڪيئن گهڙي آيو، تنهنجي ٻڪري، تنهنجو ڇيلو مون وٽان ڪيئن لنگهيو آهي. ٺيڪ آهي نه؟ تنهن جي ڪري هو سمجهن ٿا ته هيء ڇوڪري سهڻي هجي، پڙهيل لکيل هجي، حسين هجي، ڇا به هجي، آهي منهنجي زر خريد، منهنجي نالي ٿي، مون سان سڱ ٿيو، مون کي ٻانهن ملي، هاڻي منهنجي ملڪيت آهي. ان کان پڇندا ئي نه مرضي نه ڇا. ڇوڪري ڪا ڍور آهي، ڪو ڍڳو آهي، ان جي راء ڇوڪري پسند نٿي ڪري. بابا پس دنيا سڄي ۾ ڇا آهي؟ دنيا ۾ تائين هن سان عشق ٿا ڪيو هن مائي سان، هي ڪئميرا مين صاحب هن مائي سان عشق ٿو ڪري يا مائي هن سان عشق ٿي ڪري. چئي ٿي بابا آئون توسان راضي ڪونه آهيان، جان ڇڏ، هل وڃ وڃ. هو وري چوندو بابا ڇا ٿيو، بريڪ اپ ٿي ويو. سالن جا سال هلڻ کان پوء اسان جو بريڪ ٿي. هي وري لٺ کڻي پويان ڄٽ فليٽن جي هيٺان اچي بيٺو آهي، ٻاهر نڪرو آهي، گاڏي جو پيڇو پيو ڪري، توتاڙا پيو وڄائي، صبح جو ميسج، شام جو ميسج، نه ڇڏيندو سائين، تيزاب هاريندو سائين. اهو جاهل، انسيڪيور، احساس ڪمتري ۾ ورتل، نااهل، هڪڙو تباهه ۽ برباد ٿيل ماڻهو آهي. ڇا خبر آهي شايد هن کي پڪ آهي ته هن کان پوء ٻي ڇوڪري مون کي ملندي ڪونه. بابا ان ڇوڪري جي مرضي آهي نٿي ڪرڻ چاهي توسان شادي، هل ڀڄ، نٿي ڪرڻ چاهي. تون ٿيندو ڪير آهين؟ منهنجي غلام آهي ڇا؟ نٿي ڪرڻ چاهي ڇوڪري توسان شادي. هيء ڇوڪري تو ۾ راضي ڪانه. اچا منهنجي مڱ آهي. بابا مڱ تون هن جي پسند سان مڱ ٿئي ئي ها. هن جي مائٽن مڱڻي ڪئي. پاڪستان جو آئين اجازت ڏئي ٿو. اسلامي قانون اجازت ڏي ٿو، دنيا جو قانون اجازت ڏي ٿو، ڇوڪري ڪنهن به اسٽيج تي چئي شادي آهي ڇا؟ شادي هڪڙو ڪانٽريڪٽ آهي، مسواڙي ۽ مالڪ مڪان جو هوندو آهي نه، پارٽنرن جو هوندو آهي نه، توهان ڪندا آهيو ميڊيا تي ڪانٽريڪٽ هوندو آهي، صحيح بابا هن ڊرامي ۾ ڪم ڪندي ڪانٽريڪٽ آهي، ڪانٽريڪٽ مان هڪڙي پارٽي ڪيڏي مهل به چوي ته آئون مطمئن نه آهيان، ڪانٽريڪٽ ٽوڙي ڇڏي، ختم ٿي. ڇوڪري ڀلي شادي ٿيل هجيس، مائي ڀلي ٻار هجنس نه هجنس، مڱڻي ٿيل هجي، نالي سنڌ ۾ ته پيٽ به لکي ڏيندا آهن، اوا توکي ڌيء ڄمندي منهنجي پٽ سان پرڻبي. اهو ڪو هلندو يا هن دور ۾؟ ڄٽڻن جا فيصلا ڇڏيو، جهالت جون ڳالهيون ڇڏيو، سنڌي ڇوڪرين کي پنهنجا فيصلا پاڻ ڪرڻ ڏيو. چئي ٿي نٿي رهڻ چاهيان. چيس بابا تون آزاد آهين. ۽ آزاد لفظ به ڪنهن جي طرفان نه، مرد جي طرفان آزادي نه، قانون موجب آزاد آهين. مرد ڪير ٿيندو آهي؟ ڪنهن کي آزاد ۽ غلام رکڻ وارو. عورت ڪير ٿيندي آهي؟ ڪنهن کي غلام ۽ آزاد رکڻ واري. ان عورت ۽ مرد جي مرضي آهي گڏ رهڻ چاهين رهن، نه رهڻ چاهين ته وڃي ڌوڙ وڃي پائي. ۽ اها ڳالهه جيڪا آئون هميشه چوندو آهيان، پوء چوندا آهن تم جو بدلي هو تو اپنا به يهي طور سهي، تو نهين اور سهي اور نهين اور سهي. ٽيچر هئي ڇوڪري به سائين استاد هئي.